ولادیمیر پوتین، رئیس جمهور روسیه، دکترای اقتصاد. ولادیمیر زلنسکی، رئیس جمهور اوکراین، کارشناسی حقوق و بازیگری تئاتر. اولاف شولتز، صدر اعظم آلمان، کارشناسی حقوق. فرانک والتر اشتاینمایر، رئیس جمهور آلمان، دکترای حقوق. رجب طیب اردوغان، رئیس جمهور ترکیه، کارشناسی مدیریت بازرگانی. حلیمه یعقوب، رئیس جمهور سنگاپور، دکترای حقوق. مارک روته، نخست وزیر هلند، کارشناسی ارشد تاریخ. اسکات موریسون، نخست وزیر استرالیا، کارشناسی ارشد الهیات. محمود احمدی نژاد، رئیس جمهور ایران، دکترا در رشته مهندسی و برنامه‌ریزی حمل و نقل ترافیک. مته فردریکسن، نخست وزیر دانمارک، کارشناسی ارشد مطالعات آفریقا. سرجیو ماتاریلا، رئیس جمهور ایتالیا، کارشناسی حقوق.